دن کھایا لا تراوکنا میون ملا لا تراوکنا میون ملا عرض مین پیش مولا عرض مین پیش مولا نکنا بلائی یو نکنا بلائی یو جانا سال سانی جانا سال سانی یکنا بلائی لگی یو پیمان چیت بری بی پیمان چیت بری بی چکنا بلائی لگی یو مولايا سلم وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والسكلين والفريقين من عرب ومن أجمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقدم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگته حسين مختصر اللهم إني أسألك علما نافعا اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا ورزقا حلالا ورزقا واسعا پروردگار کر دے جنہ دندا جن شفا پروردگار کر مرض دارن مرضن شفا یا اللہ از دی بے اولاد نورت اولاد یا اللہ از کر بے ہدایت ہدایت یا اللہ از دی بے روزگار نورت روزگار یا اللہ از کر یا جمع دسنا رس گلزار یا اللہ یم کرن من بیمار دی من شفا یا اللہ یم اسپتالن من بیمار دی من شفا یا اللہ یم اسمن بیمار من شفا یا اللہ یم جمع ند دیرت بے روزگار خدا یا یمن سوز رت رو روزگار یا اللہ یمن کر حل ہا روزی عطا یا اللہ یسر غم از من ہن عام سکر دم غم مز آزاد یا اللہ مسلمانن کر پن حفاظت یا اللہ اسلام از دی عزت یا اللہ از دی پن وین مایت محبت کر رک دو آمین و صلی اللہ تعالی علی خیر خلق محمد و علی و صحابی اجمعین معزز ومكرمي سامعيني حضرات بالخصوص حضرت مولانا محترم شاهد صاحب قبلا وعزيزم برادرم حضرت علامہ مولانا محترم اعجاز احمد برکاتی صاحب قبلا ودیگر بزرگ حضرات نوجوانان ملت اسلامیہ دور و نزدیک سے آئے ہوئے مہمانان گرامی منتظمین حضرات السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاكم الله خير الجزاء وجزاكم الله احسن الجزاء في الدارين واریا کال ہے دوت نمن میانن عزیزن خاص کر نمن میانن رفقان یت قمار برادری اصرار کرن تو از سب جو یہ قمار صاحب تو جس خدمت اسم حاضر خدمت دیو اللہ تعالی بنائی محفل سانی خطر باعث رحمت اور بے بنائی باعث نجات
میانے عزیزو یہ نبرون گے اس پر نیت صحیح بناوی ام سادن تی کنی نیک محفل مزشو گسن نیک کامی ہون اراد اشو کرن گوڑ گے اس پر نیت صحیح بناوی حضور علیہ السلام و فرمو فرمو انما الاعمال بالنیات اعمالا ہون در مدار چو فقط کمن بیٹ نیتا بیٹ یل نیت صحیح آشی انشاءاللہ سوائن عمل چو بہتر بنن لکل امرئ ما نوا پت فرموک اج حدیث اس برون پین فرموک تمیس چو تیم یالن یتمیس نیت اسمان آشی انشاءاللہ اشتو یہی نیت کریم خدای اسی از کرو چانی بارگاہی کن ونکر رجوع امی غرض دیو اس بین از اصل و ہدایت یہ دنیا نہ پوش کنسی نہ چکنسی پوشون حضرت نوح علی نبینا علیہ السلام گڑ ساڑھ نو شت وری یاران کچھن کے نو شت وری کڑیں یہ اگر کان ہاتھ وہر بینی امیچو بجیریس چشمن گاشت گسن کام امیچو بجیریس لوری ہون پیمن سہارا امیچو بجیریس دانت سیری نیری سالن یسوین ساڑھ نوان شتن ورین کیاش زند اللہ امسون مقام امسون مرتب امسون ویلیو کیاش اچھن لکڑ کت کے یہ کوئی جوک نہیں ہے ساڑن نون شتن ورین اللہ لیکن ساڑن نون شتن ورین پتی حضرت نوح علیہ السلام اس پہ موتک پیال اس کا مزہ اس کو دیکھنا پڑا تو میں نے بزرگو تو دوستو اچ مثال ایسی زند مثال پانز بنوٹ کین یہ لئے ساڑھے نئی شت وحیر تی تمیس پیو انتقال کرن وینیو یت امت اس رسول کریم سسلمو فرمو دبنی میں امت اچ ایج آئیس پنسا تو شیر ستت شیت وری ایمی ہرگ ہے اس مین امت کے بس اچ ایج مین اس امت اس ایمن شیٹن ستن ورین کم پلان چھو اس کرن تو کیا چھو اس سوچن تو کیا چھو اس وطراون اور اللہ تعالیٰ سن دربار کت پر چھنس مشراون کت پر چھنس رب سنجس گرس نیش دور گسن وہ ہمیں بخوبی معلوم ہے ہمیں کہنے کی ضرورت نہیں ہے واضح تبلیغ چھو انجن ہر کنی مسجد اندر موبائلن اندر انٹرنیٹ انجن بند لیکن پھر بھی لیپ ٹاپ میں ہم نے موبائلوں میں ہم نے نہ جانے کہاں کہاں پین ڈرائیووں میں تبلیغ کو سیو کر کے رکھا ہے لیکن بوزن پھر بھی یہ جوان صبح اٹھنے کے لیے تیار نہیں ہے آخر وجہ کیا ہے آخر دلیل کیا ہے آخر یکم چیزن دور رو یہ مسجد پاک نش کوئی تو ریزن ہوگا کوئی تو وجہ ہوگی اور کوئی تو مقصد ہوگا اس کا کہ یہ کیا ہے دور رو یہ مسجد پاک نش حالانکہ ہمارا نبی علیہ السلام سب نبیوں سے اعلیٰ ہے سون نبی چھو سارنی نبیان اعلیٰ سون نبی چھو سارنی پیغمبرن مز اعلیٰ مرتب وول منصب وول لیکن امیز دیت امت یت امت اسمن خدایان کونتم خیر امت اخرجت للناس دب ان لوگو یہ امت تمام لوگوں سے بہتر ہے یہ امت چھ تمام لوگوں مل افضل یہ امت چھ تمام لوگوں مل اعلی یت امت اس چھو یخار جت متزاکی پائے کہ حضرتی جب اس امت کو منصبہ ملا یہ لیت امت اس منصب ملو مرتب ملو تو وخار ملو بتاؤ اس امت کا کام کیسا ہونا چاہیے یہ امت تک وطن کیوں دکھا چاہ سن یہ دکھا چاہ بہتر آ سن یہ امت تک کردار کیوں دکھا چاہ سن یہ دکھا چاہ آلہ آ سن یہ امت تک مقام کمی آئے گا چاہ سن یہ دکھا چاہ آلہ تبالہ آ سن میں نے جوان ساتھیو قرآن ورن کنتم خیر امت اخرجت للناس دبنی امت آچہ آلہ یہ امت چھو یت امت اس چمالا یت امت اس چمرتب کیا جی فرموک تعمرون بالمعروف تعمرون بال
ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات اے وقت کی جوان علامہ اقبال اندو بیوس سے سجدہ ترو خبر یہ ہوئی سجدہ ما کریا قبول ذات پاک حضرت خبر یہ ہوئی سجدہ ما یا پروردگار اس پسند مگر تم نے اسی سجدوں کو چھوڑ دیا ہے چترو یہ ہوئی نماز میں جوانا سدوریو کے مسجد پاک نش سدوریو کے خانے خدائی نش سدوریو کے اللہ تعالی سے کلام نش وجہ دلیل کیا گئی کیا گئی دلیل کیا اس لگیت مکرز دنیا اس پد اس گئی دنیا اچ خواہی زیادہ گلب اس گئی دنیا اچ لذت زیادہ گلب اس لگ دنیا کن کامین من مصروب اس گو آخرت مشتی یت آخرت اسون پروردگارن بل تو سرون حیات الدنیا والآخرت خیر وابقا یت امت اس یت اوا یت دنیا اس ون پروردگار دنمیان نبی سوانی من دبک تے کیا چھو یت دنیا بد بد بیگ میں تمی کر پروردگار سن نبیان بیان دبن ات دنیا سجن المؤمن حضور کر بیان دبک مومن سن خاطر چھو دنیا قد کھا اللہ مومن سن خاطر چھو دنیا قد خان قد خان قد خان کیا جو میانی نبی میانی محبوب دبنی من مومن نا چھو دنیا اس مز قرار ہائے ہائے یہ من مومن نا چھو دنیا اس مز حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ وقت کو بادشاہ حکمران اللہ اکبر کبیرہ یل فکر تو روزاتی پاک حضرت یل کات سمجھ آئیس یل اللہ تعالیٰ سن کلام فکر تو روز بلما ابراہیم چھے کیا کرو دبن میاتروں پانون شاہی مالائی تھی میاتروں پانون شاہی مالائی تھی میاد مذکرود کیا دبن میارت وقت ذات پاک حضرت حضرت ابراہیم بن آدم دبن بچوز ایک دو سمندر کس بڑیل بڑوائی ادی چوز بیت ادی چوز آرام ترویس دبن آہ ابراہیم بن آدم اس ہمیز کن پی نظر کی شخص اس دبن آہ ابراہیم بن آدم سما ابراہیم بن آدم دبن اس آبوی گوس ہمیز وچون چون مت لباس لگیت ہمیز وچون پیوندار لباس لگیت ہمیز وچون فقیرانا لباس لگیت ہمیز ونکا ابراہیم بن آدم یہ کیا دلیل ہے کیا وجہ پادشاہی ترمت فقیری رٹت دبنخ نادان میانی آر یا چیزت پادشاہی ہو سکوانن دراصل وہ فقیری ہے جس کو تو فقیری کرائے دراصل یہی بادشاہی ہے دلیل وجہ دبن ابراہیم بن آدم چھو ٹیپ دیون آئیتی یل ٹیپ دیون دیون گو آئیتی گئی سسن کاتم آب اسمان یل سسن گئی ایم دو پس حضرت وائن کیا دلیل دنن والی یت سمانن سک بادشاہی وہ بادشاہی نہیں ہے یت سمانن چھو فقیری یہ فقیری نہیں ہے یہی چھو بادشاہی تو سوچ وہ دنیا ہے یہ آخرت ہے وہ دنیا سے محبت ہے یہ آخرت والے کے ساتھ محبت ہے رب دبن جو میرا بن جاتا ہے جس نے میری یاد کی ہے فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون رب دبن سکر میں یاد بکر اللہ سکر میں ذکر بکر سکر زمین اس بیڑ بکرے عرشت بیڑ سکر مل زمین اس بیڑ خلقن مل بکرے عرشت بیڑ مل کر مل اللہ اللہ تو وقت کیوں جوانو مگر بننا کس کا ہے
ذات پاک حضرت اللہ کا رب دبنی مین بنی تیمن چوانن وعد لهم تلاوان سبحان اللہ رب دبن وعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیها ابدا اے لوگو ولیو ولیو کریو سودا ذات پاک حضرت کریو سودا جناب محمد رسول اللہ اے بلبل شیدا جانے بھی کنز پیدا تس کرو سودا یس کری وفاداری وفاداری کرن وال محمد وفاداری کرن وال جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم ابراہیم بن ادھم چودھری آواز برون کن سسن گئی کاتما ابراہیم بن ادھم وت امن آب چن گاڑن سمندر چن گاڑن دبن گاڑو مین سسن گیا بس تلائی سسن کھڑیو دبن اج گئی ساسن من گاڑ کھڑا اج چ سن سنن اج چ رب سنن ابراہیم یہ چھا ابراہیم وت یہ نہیں مجھے اپنی سوئی چاہیے دبن یلی ہو تخت اس گڑو سوس تلی اس نی حکم رہنی یلنا ہوت بادشاہی یلی دنیا سے جو سوس تلی اس نی حکم رہنی لیکن یلی تم سوین گوس یم تی بنی میانی یلی بو تم سون بنیوس جن تی بنی میانی اللہ یلی بو تم سون بنیوس یہ ہوا تی بنیو میانی اللہ یم بنی نہ دوس کم سین ذات باقی حضرت اللہ جل شانہ سین سین اس امس نیک بن کیاز ام پشرو پان کمس مین وہب صاحبن دز گریک دوبن یوسف خوت ذات تاس خوت آنم ادکون جنت انسان وحب صاحبن دب یس خوز کمیس رب دی دبا یس خوز میں یس خوز اج ساروی چو کیا اونمت شنا اونمت ایمان انن والن دبن اتقو اللہ اے خوصا کمیس وات پاکک تو خوفی خدا شنگک تو وطک تو چلک تو خوفی خدا خوفی خدا رب دبن ایمانی خوفی خدا دلن من گو تیمائی چو مومن تیمائی چو تیمانی ہنس تحریب کر پروردگا اور تیمان مومن انہیں غریب کر ذات پاکی حضرتی رب دبن قد افلح المومنون ادا مومن اچھ کامیاب مومنن چو عالم مقام مومنن چو مرتب ود مولا مومن کم گئی الذین هم فی صلاتهم خاشعون رب دبن مومن گئی تیمائی یلیم نماز لاگن یم چھ پنن نمازن من ودان یم چھ پنن یمن چھ آخرت غم پیون یمن چھ آخرت یاد یمن یمن چھ قبر یاد پیون یمن چھ تنہائی ہن مکان یاد پیون یمن چھ پنن آخرت قبر یاد گسن اللہ یم چھ چشموں کین خون ہارن فاروق اعظم رضی اللہ عنہ کرن بیان دبن یلی عذاب جائے تو سو بوزن یلی عذاب جائے دو سوس تلاوت کرن اللہ میں دمان اے امیر پت کیا اوز گسن دبن امیر المومنین سوز گش گسن پتر پیون اللہ پتوز بیدار گسن پتوز کھڑا گجد من ربس اے میانی رب بکیا زائیس پنی ماج بکیا زائیس کائنات اس اے امیر دلیل وجہ دبن قیامت کی دعا شام نہیں صاحبی قیامت کی دعا شام نہیں ستمی کمنو منشک بنن پان شمار کرن کمنو نیک کارو منشک بنن پان شمار کرن حدا اپوز تی سانی زبین بے حیائی تی سانی وچھو برو بوزن تی سانی وکنو برو کھون تی سانی وعتو پدکتو چیزو شکوانن سبوشو سالا تجے فاروں کی یزم دپن میانی رب بکیا زائی اس پنی ماج قیامت کی دعا شامن حسابی غوثی پاک چو ایک دو نیرن یو جو خانے کا بس تواف کرن تواف کرن کرن رڑ گاو سی پاکن خانے کا بجھ گلاف پنجل روی سیت چودن دبن و
ودن ودن يل شاهي جيلان گو غوثي پاك يل ودن ودن گو اپر او شخص ادب نت سماجو غوثو سماجو غوث لازم سماجو شيخ عبدالقادر جيلاني دبنا آب غوث عبدالقادر سكيا چوك يود ودن اي عبدالقادر دبن باجوز خدا يسونن ايمان رب يل قیامت کی دو حساب هم روح برو غوث ناس محمد روبرو گوثم ناسون جناب رسول اکرم ایمان شاہ جیلان وجا یم شاہ جیلان جامع مسجد من اعلان کر دبن قدمی هذه على ركبتي قل لولي الله دبن ایمان مریدو اے بغداد کے روزن والو غوث پاکن ہند قدم تمام ولین ہیزن گردنن پیٹھ ون میان جوان مردب کیا چھس ون میان جوان مقام کیا چھس ون میان عزیز منصب کیا چھس لیکن میان جوان عاجزی وچ کمی آئی ان کی ساری وچ کمی آئی عبدالقادر جیلانی دبن سجان وریل چھپ دریائی دجلت برون کن چل کڑ مجھ یاد کرمت ذات پاکی حضرتے نتن ون شاہی جیلان سن مرید امی چھ پھجر تہ ژلان تہ گمن کہ امی چھ ظہر تہ ژلان تہ گمن کہ امی چھ عصر تہ ژلان تہ گمن کہ امی چھ مغرب تہ ژلان تہ گمن کہ شاہی جیلان سا مرید دن پیر میان بہوندے سو دن ون میان یار کیا دلیل دن میان چھ زین زین رزق اس کیا گتھن برکتی گسن ایمان شاہی جیلان اور وہ تو شیخ عبدالقادر جیلانی دن حدا والا باما نئے کاس عملہ کر جی دن پیر من کیا چکارن دن اس گریوس میں درواز چیتا تھیز پارد گریوس تویز ما جتنس تریش ما جتنس پھوخ ما جتنس بے کان کان ماما ونس بلکی کیا ونس دروازس تھیز میان کس پرد یہ دراو تو گو تو من دروازس میان پرد یل پرد کرنی گو من گو ریتا پچا گو یاو شاہی جیلانس دبن من میان مرید کیا حال دن پیر بامند ای سو پنون تیم پرد سجوز گئی مینی سریز کس برگ تیم پرد سجوز گئی مگر راز تو رومن فکر وجہ کیا پردے ونو تو کیاز پردو حکم ای جو تو کیاز دبن بوزو چین مکان اس کنا اس نظر پیون بے نماز نی چین مکان اس کنا اس نظر پیون بے نماز نی حدا یل بے نماز نی نظر سدریس گز کیا گچ کمی گچ بے برکتی گچ یت گرن بہت سور چوروئی چھ بے نمس یت گرن موج بے نمس اس یت گرن مین بن بے نمس اس یت گرن میون بوئی بے نمس اس میں منتا تم گرو خال کیا بن میں جوانا میں منتا تم گرو کیا بن حال میں عزیزا غوث پاک سنو مریدو تلا کریو کریو یمن کلامن پیٹ نظر تلا درایو یمن کلامن کنت نظر حدا موتا چیس وحرس نبی پاک نا فرمو دبن ہا جوان سکیوز ودن سکیوز اوش تراون سکیوز اسن تراون سکیوز یوت خنگار مارن خبر اچھے دوس مل پانچ لٹالو کرن یہ خبر اچھے من نہ انسان اے اسن والی مت اتراو تا سن بچہ سے این گٹھن گھر بچہ سے این گٹھن گھر یورا این زی روشنی سوی تتنا چاہیے میں لائٹیں ضرورت تتنا چاہیے سولر سسٹم ضرورت تتنا چاہیے انورٹر ضرورت رمن میانی نبی تت کیا چو ضرورت دبن لائٹا بنی چوئی نماز لائٹا بنی کیا چن کبر چھے پوش زن شیر کیا چن کبر چھے سیا چا کہہ گئی صاحبو چائنے ویرے کہہ گئی زیرے ایک گمرا تلا کری کبریا کبری ہن خوفا سرنا دانو گڑنی کوئی امتحان گاہ جانو تیمی خوف عثمان
گو عشق بار قبر پراران لگن گوستا اللہ تو میانو جوانو قبر پراران گوچ لگن دار مگر میانو عزیز امی قبر خدر کیا فرمو رسول کریم دبنا امی قبر خدر چی تیاری کرن کمیچ نماز جل صبح بیدار گچت موزن کیا کر الصلاة خیر من النوم اے نندر دراون والی اے غفلت جلے بھیور کھاڑن والی رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو دبنی علی شنگن وال صبح ستیچو نندر دراون پھجر ویستیچو کیا دراون نندر دراون بچو گزن بیدار افتاب خزت دبن شیطان چوندن کنن من ناپاکی کرن شیطان چوندن کنن من پیشاب کرن میون ایمیز کنن من شیطان پیشاب کرن میون تاتمیز جوان از کیا بین تندی رزق از کد گز برگت تتا ونی کمتان دبن مسلم زائے ماجل لگ بد رسم و رواج مسلم زائے ماجل لگ بد رسم و سنا چزری مشرا سیوان اچھا سنا چسری مشرا آن سیوان اچھا پھیران یم ماج سانے وڑنن زن کفرا پھیران یم ماج سانے زننن زن کفرا شرمو آیا چو چالا سیوان اشا شرمو آیا چو چالا هان سیوان اشا ویزی ویزی ودنوی قرآن سیوان اشا ویزی ویزی ودنوی قرآن سیوان تو میانو جوانو میانو عزیزو میانو بزرگو تو دوستو ولی ونیو کلام کلام پاک حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم انہوں کلام آد کلام از کریو پنین دلن اندر جائے حضور علیہ السلام فرمو گوڑنیو کی امتحانو گر کوسچ قبر تمی کور پروردگارن بیان دن میانی نبی زمانی ملکن قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم ثم تردون الى عالم الغيب والشهاده دن محبوب زمانی ملکن تو کیا چھو موت نش سلام تو کیا چھو موت نش بی جائے قرآن بیان الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ لِيَبْلُوَكُمْ اَيُّكُمْ اَحْسَنُ عَمَلًا قرآن کرن بیان الَّذِي خَلَقَ الْمَوْتَ رب دبن میں بنو موت میں کر موت پد میں کر وَالْحَيَاةَ بے کرم زندگی پد لِيَبْلُوَكُمْ تہندی بابت ایوکم احسن عملا میں دو بوجھ تو ایمز کس کس کر موت وچت نیک کائم موت وچت کس کر نیک کائم اللہ تعالیٰ فرما نبر کنچ گھر ترونزا پانسوزا کمستان سن براہی کرم کنچ تکلیف دیون یچن جائز کے اگر مسوں سے گھڑیا ستائی سائیڈ اس براہی کرم تاکہ ہن والن گسن والن گسن کان دشواری ترونزا ستونزا براہی کرم تو میانو عزیزو میانو جوانو میانو بزرگو قرآن ونن الَّذِي خَلَقَ الْمَوْتَ
والحياة ليبلوكم أيكم أحسن عملا. رب دبن ميا بنو موت ميا بنو بي بنو زندگي كمي خاطر بنوت مياني خداي دبن ميا دب تاي منزل كام موت وچ تاي منزل كام يل كامبانيو بايس بانيو اتو كبر مغني كفن وليس دفن كريس الله سران كريس ادريس بانس كفن وليس يمين بايس نرات دام يمين بايس وراي قرارو سيوان سكونو سيوان اتمنانو سيوان باز روز قدسون آسان تبايس فون نبروز نيرون آسان تبايس فون ماجي ورايوز نجوانس قراري ماليز ورايوز نجوانس قراري كوري ورايوز ندلي ماليز لغن مغر ياي كور غي انتقال كرت من مالي وين كودا صبر كرخ مالي وين كودا برداش كرخ مالي وين كودا كرخ برداش رب دبن بنا بنا واني موت بنا بنا واني موت مگر بنوم تونج بابت دب خداين مدو مول وشپن كوري انتقال کرن وين تراين نماز وين بن بے حیاء وين بن رو گردان وين بن كورون موت وچت وين ات مسجد باقس مست لاغ نماز برين قد جواني گو داخ مياني جوانا قد جواني گو پان مياني جوانا كس عمر گئي زائي مياني دوستا تلائي كبرا جيا لو کرن باشا سين گدون مقان كبرا جيوان يورا انز سامان يورا انز سامان ملم مياني خداي سامان كيا دبن سامانا جي كبر خطري نماز آيال بپنن نماز نظر تراون تج نماز ازائي غمس واي تجگو سامان نمام قبر خدر اچانک ڈیت گسن مياني جوان کالا سن جوان هٹا کٹا صبح گسن بیدار تیا سن مود مود اللہ امیا سن انتقال کرمون بگیا ون دائی پنن مامتر بین ہن خیال کیا ونو خدا کی قسم صدا سپٹمبر روز خاندر شه اگست تای اندر باتروم از من واشروم از من ات چلنی خدا کی قسم اندر تای نبر درائت گئی کوم آسمان اللہ زند مثال میں پانن پرونکن بکیا ونو دوئی یس رات تامین بین پچن از رزنامن سوئی بین چوئنکن محتاج ترش دمک اچانک سون ريتن گودي ون ونٹيليٹرز بيڈ کھڑا سوري پان انکونشس ساري مگلے باڈی گئی تباہ از شمین سے بینی ونکن گری کمرن من بیت نظر تراون مکن کرخ ہون دین تو مگر کرخی نخس ماج ہون آلو کرن تو مگر آلوی نخس اللہ رات رئيس خدا کی قسم لاری پیرون جدوس نمن زخمن گمید بیڑ سول نمن جسمس دبن مولوی صبا بلال صبا اشار کرن دبن کرخنا دعا میانی بابت خدای دبن ربائی میانی خدر رود گشتی کر وینکن ونن سبین می مگر یہ کر جو سوچن میانی جوانا یلی جوانی اس یہ کرو سوچن میانی بایا یل نمن چشمن گاش اوس یہ کرو سوچن میانی دوستا یل نمن کوٹن ہوش اوس پت یل بیمار پیونت پیون خدا یاد رب دپن میں چھو خود گرز وچھمن مگر امی چھو وچھم نہ کان ٹھیک گو تو مکلو تراو نبر پتن خدا یاد ایگزام دن میانی جوان است اچن مشید دپن خدا سبا کر کامیاب گو کامیاب تو خوشی سے چھن اتھی یون نہ بد مشیدی کنیاسن تو نش خان کئی کنیاسن وقت کیو جوانو تمی کر حضورو بیان دپن متا اشتو زیاد رسول کریم سسلمو فرمو زیادہ ہسنے سے دل مردہ ہو جاتے ہیں زیادہ ذکر کرنے سے دل زندہ ہو جاتے ہیں تمی ون خان سبن دلا ذکری احمد
کران گس کران گس دلا ذکر احمد کران گس کر گس دورو دا دلو جا پران گس پر اے دورو دا دلو جا کرخ یود اتا امیستا جی دارس کرخ یود اتا امیستا جی دارس دلس خانت چشیمن جران گس جران گس دلس خانت چشیمن جران گس جران گس درو دا دلو جا گس درو دا دلو جا یو ہی نامی نامی چوبے حد گیرامی یو ہی بے حد گیرمی دلس خنت چشیم جران گز جران گز دلس خنت چشیم جران گز جران گز درودا دلو جان پران گز پر چناتے نبی زادی را عاشق چناتے نبی زادی را عاشق یمئی پوش حلیم بران گس بران گس یمئی پوش حلیم بران گز بران گز دلا ذکری احمد کران آچو مدا حرومی نظامی تجامی چو مدا حرومی نظامی مشیتاک سویوت سران گز سر تلاونت مشیتاک سویوت سران گز سران گز درودا دلو جان پران حضور علیہ السلام فرمو قبر چو دو حزمو کج لڑکرن آلو وچ لڑکرن جوان سالو مگر اللہ تعالی دبن الذی خلق الموت مہبنو موت کمی بابت مدب توی وچوی موت نمو چشمو توی وچوی موت نمو چشمو مگر یل توی موت وچو توی دون دورن کوت مسجدان توی کریو یاد کم سو توی کریو ذکر ذات باقی حضرتی رب دبن یا ایوہ الذین آمنوا ذکروا اللہ ای ایمان انن والو کریو ذکر کریو ذکرن کثیرا مگر ذکر کریو کثرت سان یہ ذکر کریو کثرت سان نبی پاک علیہ السلام معراج اس خسن معراج اس من ہوس پروردگارن جنت فرماون الجنت ہاون آو نبی پاک اس دبوك اے نبی صلی اللہ علیہ وسلم تلز اسیو اندر جنت اس دی اندر کی نظر فرماون حضور علیہ السلام میل جنت اس من پنن دست پنن قدم مبارک ترو ونچو قدم مبارک میں تراو نئی جنت اس من اصن بروڑ گئی میں آواز بلال حبشی تمسن متفق علیہ حدیث بخاری مسجد مسلم مسجد فرمانے اور آئے واپس آئے نبی پاک علیہ السلام اج سمکھے بلال حبشی دنا اے بلال تلا یور ول انا نبی صلی اللہ علیہ وسلم کی دلیل
دنن مي منتا سوكوس عمل چو كران مي منتا سوكوس عمل چو كران بلال ودل اور واپس دن محبوب ویسے تو میرے پاس کوئی عمل عجزی کیا چھ انکساری کیا چھ ندامت کیا چھ دنن مي نو چھ باسن مي چھ کامل دنن نام بلال با خودز معراجس معراجل منغم پروردگارن یگو جنت نبی اچونا جنتس دیونا نظر دمن بویل اندر ہتنس اتون ات گیم چون آواز گوش بلال ممنتا یکوس عمل چکرن اور وہ بلال حبشی رضی اللہ عنہ دنس فدا کومی وابي يا رسول الله صلى الله عليه ايمان النبي صلى الله عليه وسلم بز من ذو بنور من عمل کا لیکن اخ عمل شم يا رسول الله صلى الله عليه وسلم بلال کو عمل دم يل وضو وسس بناوا وضو بن يچس نماز زرکات پرن تحيات الوضو تم چم نو نقطان پم يا رسول الله اور و تس محمد صلى الله عليه وسلم دن بلال مبارك ركاچي يمو ديو ركا سوا چوكوات نو مو جنتا يم گئی تحيتو يسوين فرزاني روش كاي يسوين تم يسوين علم دارن دبن يتن يخمي خداي سين دربار اسمن يم آي كي بغسو جنتز غسو نماز اگر امگر جب برد بغسو تل چلی نماز نماز اگر ام غرض پرت کہ بوگوسو جہنم نش بچو تل چھری نماز تل کیا بولا لمبا کو صاحب چے کو بے غرض اے کس آش دل تس وسع دپن خدای سن بارگاہ من گس یون انسان بلالا اتمنز گس صرف رضا سن کم سن اتمنز گس صرف خوف آسن کم سن اتمنز گس صرف در آسن کم سن ذات پاکی حضرت اللہ رب چوز دپن یوس ام آئی منش آو رب چوز دپن ون میں جنت ان کی میراث بنا دوں گا رب دپن یم ام غرض بغیر آئی امی لالچ بغیر آئی امی جنت ورائی آئی یہ منو صرف دل اسمان یہ خیال کہ اج گس رئیز گا سن کو ذات پاکی حضرت مولا تیمن کیا ونو دبن تیمنی ون من اولائی کا هم الوارثون رب دبن یہ مئیچ میانی جنتی کی ورائی یہ مئیچ میانی جنتی مگر رب دپن میں بنو موت یہ بنو ام گرز میں دب دائی منز کسی کمیس زاج پائی کی حضرت دی میں دب یلی جوان موت پنیو چشمو وچ یہ ماں کری میں پنیس مالیس تماج بے کردری یہ ماں رٹ میں پنیس مالیس گیرے بان یہ ماں کری پنیس مالیس تھد کلام چازی آئیستا قرآن پرنوال قرآن آمنن لوگو جوانو مومنو پریزگارو علیہ مالی زد کلام کرخ یہ کلام گش نرمی ادا سن یہ کلام گش محبت کا سن یہ کلام گش کریمانا کلام آسن قرآن ون قولا قریما اے میان جوانا ایلی ہم آج سید کلام کرخ ہم سائز دفن موجی زورت ماجی کان چیز مین موجی بھائی من دی سو مین موجی بکا جو سوز پکن لائخ مگر سی اچھتم کرمز ادستاب تو بگوز پکن لائخ موجی بکا جو سوز یوت زینن وول سی چھت پنی شکمز کانٹ کرمت مگر مچو ست پرنومت امیل جوان از گشنا وینکن یادی روز
أي ماني جمانا سكمي چيزن دور رونك مالست ماجنش كوزو چيز چي دور راوا تلا نظر کر پنجل بچبن اسكون يل سو خنيو سو كمي ماج آسن يا چو پت درن فكر يل جبن ان اولاد چي زيون يل جبن ان اولاد چي تن پيون پتل امس اولاد اسكين گداسن من قرار چام اطمینان چھو سا دپن نا موج چھس دپن گوبرا خاری چکا بھوند ایزو پیشان کیا جو یہ چھس ونن چھو موجی بچ گو بیمار موج چھ بچ سنج بچ سنج خاطر بچ سنج بچ سنج خاطر پنن کھون چھ تراوا یہ چھ گئے مولوی صاحبس گسا أمس وانا مولوي صاحب دعا کرخنا موجي كيز بمار چھکا بنگي مي چو نيچوز نيچو بمار مگر نيچو چون ماج کو نظر دیما موج پھیران مولوي صاحب کرخنا دعا مين نيچ سن نيچوز موجي سنائي سوافا کرن والو چو سجائي جگدان دي بابت در در کی ٹھوکریں کھون دپن کر کیا زامت چنا میں تہندس بچس چن تکلیف یہ چھ میانی سی بچس تکلیف بما چلو چل میون بچ گوس پریشان روزو بما چلو یزر میون بچ گوس تکلیف من روز وای میانو جانو موجا سن بیمار مگر بچی ال وہی کرن موج چھس دپن خری چھیا موجی چھے پان بیمار دوبن مین تراو کتھا میں من چھو گھٹی موجی چھے تکلیف از من دوبن مین تراو کتھا میں من چھو گھٹی دلیل کیا گئی میانو جوانو وجہ کیا گم سکیاز دوریو کمیل ماج نش سکیاز دوریو کمیل مالیل نش یلا کٹی موج بچاسن معصومی بچاسن موج چھو خین من رڈر کمیل بجس موج چھ خن من رٹن پنس اولادس اللہ پتیل شنگ نش ور واتن یہ موج تراون نظر پنس بچس روت کیوت یہ وچھن ات سویت خبر ایم بچن ما چم پیشاب کرمت ات سویت وچھن یہ موج گہے امس لاگن ات گہے وچھن امس بچس اگر پیشاب جنازن کرمت موجی چھ کیا کرن یہ موج امس بچس لری پھیرناون پان شنگن ادریس بیٹ پان شنگن ایت پیشابس بیٹ پان شنگن ایت سرحس بیٹ لیکن بچس تراون حشرس بیٹ موجی دلیل دبن امیز بچس گو سمن تکلیف واتن امیز گو سمن نقصان واتن وجہ میانو جوانو کم چیزن دور رو نک کم چیزن گرنے چیو دوریر وجہ گوئی کتس دوریوک قرآن مقدس نش وجہ گو یہوئی صدوریوک اسلام نش سگوک بانے مالیل ماجنش دور کاش اگر چھ قرآن نش تعلیم رٹ متاسے چھ تہی فکر دین کیا گو قرآن کیا گو اسلام کیا گو حضرت محضرت بایزیدی بستامی رحمت اللہ تعالیٰ علی یہوئی کرن بیا دپن باس ایک دو ماجین دس خدمت ماجین دس وندو اس وندو بایزید بستامی دفن تورس واریا ماجد اپنم گبرا تریش گلاس گبرا دفن میتھو موج عدت شیرت پہرائیت ندون موجید سکر قرار بان تریش بایزید بستامی دفن باس اور میون تریش گلاس مگر ماجو اس پیموت وان کیا کریا بایزید بستامی امس ماج آلو تو بیدار دبس موجی تریش انمی لیکن بایزید بستامی دبن میں نے ایسا سے کیا کرت دبن رہی درا دنرو دوز ماجی جن قدمن تلکن بیدار رات لیادا گئی بایزید بستامی دبن بجز رات اس پرن قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد مگر نظر جمع جزن چشمان مبارکن کن
بیدار ما گزم تریش ما چھانڈ بیدار ما گزم تریش ما چھانڈ مگر ازوک جوان علموش بزرگ گزان نجو جوز دمان چطلو ٹنشن وینی چو مرہ کئی وینی چو ایم دنیا نیرہ کئی ها گبرو سو سختی گئی نا یا قرآن ونن قرآن ونن دبنی اولاد چو امیل ماج بجرگ سہارا ایچے امیل نور ازن اگر یہ نور پھٹ بجرس اندر سوار کیا چوس شیشا ماج ہند دیل توجی مکر جیس جا سب جی راج مولا ین روش کر ہے تو وقت کیوں میانو روز نادیم ہر سات ساتان میں کسگان تیچ موجی معاف کرتا تو میانو عزیزو میانو جوانو میانو بزرگو تو دوستو قرآن کر بیان دبن اللہم رب ارحمهما کما ربیانی صغیرا یلی دعا سک منگا دبن عزیز خدایا می دیتی تی پٹ مال ماجز خدمت کرنک توفیق یت پٹن مال ماج مین خدمت کرمز بچپن اس اندر یہ دعا ہچنوئی جناب محمدور یہ دعا ہچنوئی ذات پاک حضرت اللہ جل شانہ مگر کرن اچھا اپناوان یہ دعا نا کیا زی اس لگ ڈرگز اس پد شراب اس پد بے حیائی پد بہراروی پد قرآن ونن ان الذین یوزون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ دبن کیوں گو تیمن لگنی مو ناراض کر خدا بے مو ناراض کر جناب محمدور لعنهم الله في الدنيا والاخره تمی کرے حضور و بیان دبن علم علی سید کلام کرخ یہ ذکر نرمی ہو اتی ہے جس بنو کن اتی ہے کم اس مولست مولست ماج کو وچن چھ عبادت مولست ماج کو وچن عبادت حضور فرمو موج ہا جنت موج چھ جنت مول چھو امی جنتوک دربار مول چھو امی جنتوک انہیز اگر کافر تی آس تپت چھو مول اس ماجوند عدب تی احترام ملحوزی نظر اشنا تھاو علم مسلمانی آس علم نماز پرن ولی مول موج آس امسون عدب کو تا کرا امسون احترام کو تا کرا امسن بجر کودا کر بجر کر بیان جناب محمد نبی کریم صلی اللہ علیہ وسلم چو ایک دو پنن صحابن مذبیت صحابہ کے بار ادوان اللہ تعالی علی مجمعین و مزگئی کھڑا جناب رسول اکرم ایتی گئی دوان دوران ایتی آئی خاتون نبی پاک صلی اللہ علیہ وسلم دائر پن نشان مبارک کیا دائر شان مبارک ام پت وسی خاتون ام اونٹنی پیڑ بون قدم ترو پتھر ایتی پک جناب رسول کریم سنت حضور علیہ السلام درائی عائشہ گیر چھا کیا تیار انز یا رسول اللہ صلی اللہ دنس اینیو ایل برونٹ کن ترو رسول کریم صلی اللہ علیہ وسلم چھو پانے آپ را حضور علیہ السلام چھو صحابہ گئی حیران دبوخ حضور نے جو خاتون ان کن وچھن یہ کیا دلیل چیم اس کن آج جو پانے آپ راہو یہ مو پرزنون حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا کے اللہ اکبر فرماما ام پتن گئی نبی اکرم صلی اللہ علیہ وسلم بے امی سوید بے کھتی امی سوٹی نسوید بے تھوک سوائر پر اوٹی نڈل بک یہ ترہ جن تیتی یہ تیتی وانی یترہ جنت دی اور الوا بس آیت وجود چشمانی مبارک ہو گین اوش بس کمیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم
صحابو کر عرض ٹاٹ نبی نز دلیل کیا وجہ کیا تو کیا چھو ودا نگ یارو تیما چھو پتا میں وقتش تیس خدمت کرنی اس میں کرنی کیا جو یا رسول اللہ دم نگ یا گئی سو موجی میں دود چھو دیت یم دود موجی دیت تمی شیوت عدب تو احترام یم اس وین زی پنن اولاد تمیز کوتا ادب پز کرو موج کرن پنج نچویس عالم مگر نچون یور واپس جواب دیون امیز کنن مز ایر بون یلکنج کوری سوید گمت بے حیات بے شرن امیز نماجو محبت دیم یاد کسا ماج چتی ویم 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 مولوی صبا کرخنا دعا میون حولا دا گس نیک بنون صالح بنون متقی بنون بچن شامز کیون گزوی موج از درواز از دستک دیون گبرا باوند ایسو درواز مصراف تا ایک لڑکی تا پت موجل بیمان بیمان نیچون ایک لڑ پرسن ماج موجی ٹھیک چکھیں ضرورت موجی کے موجی کنی چیز موجی کمی او میانو جوانو کیوں چھو نماز پرن کیوں چھو کرن ذکر کیوں چھو عبادت کرن بڑوشتا مالست موج کن نبی باگر فرموین بیگ پتر موج بروڑ کن حتی گچز بیون بروڑ کن حتی گچز رویز تھل تھل وچن اے نبی کیا جی دکن ایم پتن یل کلام کرخ اگر چانی کلام سی چون موج خوش گئی اگر چانی کلام سی چون مول خوش گئی حنن محبوب اجر کیا میلیس ثواب کیا میلیس دپن یوت ثواب اکیز حج کرن ویلیس یوت ثواب اکیز حج کرن ویلیس ثواب تیوت چو اکیز جوانس پنجن مولیس ویدریت پوٹ کلام کرن ثواب مگر یکو سو کہر یکر ناسو یمیز دین فکری یہ کہنا سوئی ہمیں ذات پاک حضرت اللہ جل شانہ فکر طور ہمیں نبی پاک علیہ السلام ہنو نقش قدم فکر بایزید بستامی رحمت اللہ علیہ کرن بیان بچن رہے درات الماجدن خرن تال حدیث ودام بچن دفن خبر موج ما کرم گبرو میما پینندر خبر میما گس ناراض پروردگار سے کیا کرو دمون برود رات اس بیادا ماجینن پاین دل گئن دمون صبح زیل بھجرش ٹائم ووت تاجو دک ٹائم ووت موج گئی بیادار نظر ترامن پنیز بچاس دنس میانیو گبرو رات اس کرو اتنا آرام دنس موجی بکیا آرام کر سمجھتم تریش اور ایل آس سوسی آرام پیوت میں تو بگرد بیادار خبر ندری ماں گچی کھلل میں ماں گچ ناروز پروردگار گبرات سے کیا کرو دنن موجی رائت رات الودوس چانین پاین دلگن کھڑا بیادار یو اتریش گلاس ہے دبن بایزید بستامی اگر بو ولی بنیوس اگر میں مرتب میول اگر میں مقام میول یہ مجھے اپنے سے نہیں بلکہ ماں کی دعاوں سے ملا ہے آز دپان جوان مولوی صاحب کا رکھنا دعا بس چوز بے روزگار مدمن میں ماں ون دعا ون پنج ماج کرو سبحان دعا ون دبن موجی و دگنا سمہ سلے کرکنا دل مصرائیت میانی خطر دعا رب دبان بجوزن مالیس ماجون دعا رد کران جوانا اگر امی ماج کن ساتن دل بھوڑی یہ جوڑن چواریا مشکل یہ جوڑن چواریا دشوار اگر یہ موج ناراض گئی کھورا رڈزیز یور گزتی دیز موجی پھلینی دونی میں زور کلام میں دیز تت کلام از میں یہ دی کرزم در غزر موجی
مگر وای کر ما یہ جمع ون ما یہ جمع ون ما یہ جمع دوستو رفیقو رٹو یم کلام کرو یمن کلام ان جائے پنن دلن اندر یما چھو خدا کی قسم تم کلام یمن سی چون زندگی بل ہم سی چون زندگی تبدیل گئی مگر وجہ یل سرٹک قرآن مقدس یل سرٹک لقد کان لکم فی رسول اللہ اسوتن حسنہ قرآن فرماوان قرآن دبن یمو چیزو نش اگر بے حیائی نشک ویسان دور روزن تمی فرمائے پروردگار تم لکھ یمو ناراض کر خدا بے یمو ناراض کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیو یمس مول ناراض گو تمیز گو ناراض جناب محمد رسول یمس نبی ناراض گو تمیز گو ناراض پروردگار ونیو یمس خدا ناراض آس تم سن ٹھکان کچ شبی قدر دوشنا سارنی معاف کرن تا سارنی لیکن رب دپن تمیز چشن کرن اس محل اس ماجون نافرما تمیز کیا کر شبی قدر تمیز کیا کر سو شبی قدر یمیز مول تو موج کیا ہے گرچنہ یمیز محل اس نیش گسو گرچنہ یمیز ماجی نیش گسو گرچنہ یمیز محل اس تو ماجی ونن گبرا مولیا ماجا محض دیزی محفی محض گئی خطا محض گئی گل گئی رب دپان یلی موج مفی کری مفی دی ذات پاک حضرت القمہ رضی اللہ عنہ صحابی رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم اس پیچ کن پران نماز القمہ ال نماز پرن پرن گو امسی ووت وقت نزا کیا ووت آخر ووت اس ٹائم ام پدراو تو بنامی شمنن اے القمہ پریم لا الہ القمہ چو زبین پڑھ ہے من کھاڑن مگر کھسن چھنکی پکن چھنکی یم گئے حیران صحابہ دا بک اما یہ چھو صحابی دلیل کیا گئے وجہ کیا گئے یم دوری جناب محمد ادی گلو دار ڈاڑی نبی القمہ شدی من تعلیم کمی کلمہ لا الہ مگر پرن چھنکی کھسن چھنکی حضورو فرمو اے میانو یارو لائی وچو والکماز چا مول موزدائی یم گئی دا دریاب دو کرو دا بوستاٹی ماں بو مول چکر موت انتقال پر ملا بڑ موجز جز زندہ یا رسول اللہ حضور و فرمو دلاتے میں ماج وینیو دب نبی جی بلاما اگر نیور ہے کیت دل دب یو سے دی کر انتظار سی نشی محمد رسول اللہ فرماما یہ لے میں القماس وینی گئی ماج وینی گئی امیس لجن پدا امیس لجن پنی جائی دب میں چا بلاما جناب محمد رسول اللہ موجی اگر نکتو دیکھ اگوائی جت تیل فرموئی نبی پاکن ایتی کر کرا والبویم تیل چینی شندوب نگنانا یہ کہت سب دی ممکن نبی مینش بویم نبی پاک علیہ السلام ازنش ڈکر ڈکر کرن کرن یم ڈکراون ڈکراون یم مگر وات در خدمتی جناب رسولی اکرام یتی آنی خدمت اسم غوچی موج ایتیون نبی پاک علیہ السلام موجی میمن الکما چاچا سیچن رود سلو کرن کرن اور وچسی موج دن مابوبا خاندر برون ڈوزو سن آتا خاندر برون ڈوزو سن بڑ حدب تو احترام کرن مگر یام خاندر کرمس تن موز چمی کن اچھینی یا رسول اللہ موجی بگ جن چاسا تن محبوبا مچنا زد گمی دیا دلس مچنا ویل گمی دیا دلس میں چھنا اوشوت من دمو چشمو بکجز بکجز یا رسول اللہ حضور علیہ السلام دو تبدیل روی مبارک اسران دبنخ یارو تلانیو زیون جمع کریو محبوبا موجبت سلطن محبوبا زینیز کیا چھو کرن درنات من چویتی وڑ حلکم مازالو قد کیا حیث استا چک سزا
مگر چانین اچھن برونٹ کن زالن بو فرماو یتوی فرمو رسول کریم ماجی ممتا آئی جوش مر موی چانا دبون کیا کر میں برونٹ کن دیزے میون نچو دنما بو باب کت کری برداش بنس کرے برداش موجی چھے سنا فرمان چی درامت چھے ستا جوزی کلام کرن چھے ونن چک سوس میں واتن دنما بو باب من کیا گو غرزامت چھنا می محبوبا من کیا گو تن چھنا می پیموس دنس تیلی دنس میانی نبی میانس دس مس محفی حضور و فرمو پنین یارن دنگ یارو نظر دیو خبر اے مامون امی موجود زیون وچون جمع گسن امی موجود مامونن تل دیو نظر اگر واقعی اے ماج پنیس نیچویس محفی دسمس آش تل آش القما زور زور پرن اشہدو اللہ الہ الا اللہ واشهد ان محمدا عبده ورسوله دبني موساب ترو نظر ات وجو خلقما زور زور پرا كلمه لا اله محمد رسول الله حضور و تو یور واپس موجی اگر نہ مس بخشا یوس یت عذاب مستحق تت عذاب لازمان چھو پنین نیچوین پنین گبرن پنین اولادن پنین مالن روٹکن سر نمیرت کات یہ لازمان ہے ولا افیو قرآن بنن اف تمکر اف یہ اف کوتا سہل لفظ اف مکر اف موج اگر بیمار گئی پت اگر کن سات سولی زبین مز اف تنگ اف رب دپن یہ اف تم کر کے یہ اف کوتا سہل یہ کوئی آپ کی میری نظر میں کوئی لفظ ہے ہی نہیں لیکن قرآن ورن اف ندار یہ اف تم کر کوتا چھو ادب تھون ملحوظ نظر کمل مگر آز چھو جوان لیکن زن کورین سیت پکن پتیل تمیس کوری کن تمیس کوری پیمن باز اوقات امیس ماج کن نظر لئی موچس بازر مجھ آسن کن ساتن سویت آسن امیس آسن کن ساتن گہے بگائی لما مانیس کن سات ڈاکٹر سویت گاسن پتا گر تایتی سو لڑکی سمکیس امیس سویت امیس غلط افیرز چھ آسن غلط ٹرمز چھ آسن پچھے سی سمکن یہ کور وائتی پچھے دبن یہ کوری کیا وائتی یہ لڑکی چھ دبن ونس یہ چھو موج خبر میں ماں گیس ایت ونس پر بریک اپ خبر میں ماں چھن ایت ونس پر تیل کیا یہ چھو دبن اشتیتی سانی کام روزن زانن نے ام دبنم ڈاکٹر استامی سویت بسس تمی سویت یعنی یس چھ امس لڑکا شرم گسن پن ماج ونس موج یم ماج امس چھنم کتنے واقع ایسے ہو گئے یعنی شرم اس کو آتی ہے آج چھنو پنیل مہلے سے دی نیارے نہیں مار کے کیا ہے یہ چھو فیرن لائے کیا ہے ہمیش جگر کرس دیا ہمیش چھو مستس تیرے نام بنائی ہمیش مستس جال مجھت درامو تو ہمیش چھو پھنک لگو مو تو ہمیش دبن بوئی ہوتی ہے تو ہمیش دنیا مگر ہمیش مہل سن رہا بچپن سوسن یاد اے مہل کیا کور میانی خاطر ہے اس نے ہمیش یاد روزا کیا اس لیے خیال ہے اس لیے میں نوجوانوں قرآن کر بیان واقیم الصلاۃ یہ طریق کس دی تو یہ صرف تو صرف نماز یہ نماز یمن کامین قریب اینی کیا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر واقعی نماز رکاون بے حیائی نش مگر پرز نماز پتونزی ام کمار صاحبن کیا ہو پتونزی کلام ما چھو غلط ذات پاک حضرت
وشن كلام غلط آسان سين نماز چه ناقص سين نماز چه تمیعي نماز غسن تمی چه نعيش بے حيائي نش بچن يلش نماز تمی دل برو تمی نیت برو تمی خوف برو سوچ واقعي بچایا یہ نماز بے حيائي نش کن ان الصلاة تنها عن الفحشاء والمنكر قرآن کہتا ہے نماز تجھے بے حیائی سے روک لیتی ہے واحد ایک عبادت ہے یہ اس سے بے حیائی نشتی نماز مگر یہ لیتا نماز پڑھنے یہ لیتا ایک دو پورو دیمی دو کرو چھوٹی قرآن ون نماز پڑھنے ون قرآن ون ہی نماز پڑھنے قرآن اندب نماز کریو قائم قرآن اندب نماز کریو پرین قائم اچواریا فرق قائم گئی کنٹینیو پرین گئی آز پرت پگا پرت نکی وائن کرخا قائم کن پرا قائم وعقیم الصلاة قرآن وعقیم الصلاة نماز کریو قائم وآتو الزکاة بیدیو پنیس مالس یمن مال قر عطا زاکی پاکی حضرت تمیمن قرآن الہاکم التکاثر حتی زرتم المقابر یمن لوکن ولک یمن ایس لکن ولن نمال پریو یمن زبن پگا سلس گلکت حتی زرتم المقابر حتی کی ان کا وجود مقبر میں جا پہنچا يتقال لي موت مقبر اسمان يتقال لي موبلون تقال لب قبر ما ونشي من نما ونشني مشيد خاطر تيار رسول كريم صلى الله عليه وسلم فرمو دبن بي نماز ترس ازا قبر ما ترس ازا قدنك سزا حضور فرمو قبر چتنگ گچن سرجری اگر کرو ات کرو نہ بے حسی ہن انجیکشن کرک کزا دی مانیا یہ سرجری کر برداشت گسن رب دبن جب میرا عذاب ہوگا چاسک پان یہ مشاہدہ کر یہ عذاب آش ہوش و ہوا ساتن یہ آش نہ ادھر ادھر کا عذاب یہ آش ہوش و ہوا ساتن یمس دچھن لڑکن کوت ہے خیال کر یمس کھوور اچ دشنی مز کمس بے نماز بے حیا انسان بد کردار شرب تکیتی کرن ولس من یہ کیا کہے دیم فرمو کمس قبر من شیوان بے نماز نار تر کیا یمن نار تر تو تام یتام قیامت برپا تریم امس چھ صرف یمن منتخب کرن اند خاطر کو صرف فرموک امس اصل نم یت زیت یت دنیا اس من سے اخرت لگی پکنس یت دنیا اس من سے اخرت لگی سفر کرنس تود بڑ صرف تراون پروردگار ترای امس بن مویزس تیتا زیت اسن امس نام وان ہر روز کھات سے بے نماز کی نماز گزار نماز گزار بند واقیم الصلاة وآت الزکاة واطع الرسول تریم فرمو پروردگارن اطاعت کریو جناب محمد لعلکم ترحمون تاکہ تہ پٹی رحم کرن پروا انشاءاللہ یہی چھ پیغام آل جو کشمیر تحریک صوت الاولیاء ات صوت الاولیاء صدقی سے وابست واللہ بچو سو سخ آوار لیکن یام صوت الاولیاء سے جڑیو اللہ تعالیٰ کرنم یوت ہدایت خدا کی قسم بکیا ونتے پنی زندگی ہنز ہسٹری
کیا کر بو تو بیان لیکن الانسان اس کا کت سمجھ سیون بس ایشو دپن یہ دنیا چھن کہیں بس اخرت چھ بہتر اخرت چھ اعلی اخرت چھ مرتبہ نو جوانو میں تے کت شہر سری نگر تو کت اسلام آباد لیکن اللہ تعالی یہ ہدایت اس پٹھ یون پت چھ یم بہان کرن اگر نہیں صوت الاولیاء اشہ بت آسان میں آسان تین تہندس خدمت اس میں ممکن حاضر کی لیکن اس دین میں تحریک صوت الاولیاء یہ تحریک صوت الاولیاء میں پٹھ نون ورین کر محنت نون ورین بنونس اور میں چھ امی خر میں چھ امی خر پروردگارا تحریک اس کرز دن تھگنی رات چگنی ترقی عطا ام کس امیر اعلی اس کرز پنی حفاظت غازی ملت اس کرز پنی رچ پروردگارا یت جماعت اس کرز ناراض گلزار یم بیمار یمن شفا یم دید لدی ہندن دادن شفا یم مرض دار ہندن مرضن شفا صلی اللہ علیہ یا رسول دمي وين كان راي الله صلى عليك رسول الله صلى عليك يا هدي البحر یاد به مل سچونی خاک پای یا محمد الله دلک گلشن میں ظلم ہر دوا صدق ناشول سائے اللہ صلی اللہ نو عزیز ساتھیو مزید کرہب بیان تو ہے لیکن بوس از تیوت بیمار بھی کیا ون تو ہے دوا شمی تونجس دیال گامس میں محمد پتہ ہوئے تو برحال سب جس ون تونجس خدمت اس من حضیر امی غرزی میں دب دیٹ جتمت پتہ اگر لکن وانا تو دفن ہے خبر انچو اپوز کرن باقی چیز کرن تو کچھ دیوان کچھ کرن اس کرن پچھ لکن کہتے لیکن ایشو صحت ہر دوہ چھ خدا کی قسم زلز پروگرام تر پروگرام سن کہیں تہ دو ترہمی چھ نیرن وارکار اس عمرہ حس کن ترہمی چھ پروگرام کن ترہمی چھ پروگرام ترہمی چھ نیرن وارکار لیکن پگہ چھ جمعہ پتہ چھ شامس کھرو پروگرام پگہ شامس تور چھ یون پتہ چھ پنسمی اپی رام پور کہر بل پروگرام تور چھ نیرن پتہ چھ سنگم شتوہ جنوری دوہ چھ پروگرام حالانکہ لکو بخش نہ کی دبک نسا توتہ پروگرام شامس کیا پرابلم چھ لیکن شتوہ جنوری دوہ چھ پروگرام شامس پتہ سنگم پتہ چھ ستوہمی اٹھوہمی ستوہمی چھ پتہ اتی سری نگر تتہ چھ ونان شال ٹیم تتہ ایچ ایم ٹی سائڈس تو اٹھوہمی چھ پتہ تجر شریف کھسن تتہ چھ پروگرام کنترہمی چھ پتہ اپیر کلگوم کھسن
تچ پروگرام لیکن بون تہ کہن دوش چھن اللہ تعالی اس پر امی بغیر والله ان شاء الله تعالی سن دین اللہ تعالی سن کرم اور اللہ تعالی سن چھ یہ خبر کیا اس پٹھن رحم کرمت پروردگارن پٹھ چھ اس اخ چیز عادت سون تبلیغ اس آسن اس کچ کچ چلان اتمن شو گسان اگر یتمن اس وین پہرس کھنز آواز تراو یا لہر تراو نمن بزرگن دوستن وین دپنی مزے آو نے زن تیز بوزوی نہیں کی مثال یہ شیش عادت آگ بنیو مطمئن لیکن اس من شن تیم چیز میں کی یہ کریک چھ پیمان برابر خورٹنڈیو پیٹ کھاڑی اور توحش پیمان بیان کرو یہ ایک انسان از ایتی بازن یہ شیش بولن چھو برحال بشستہ معذرت خواہ مزید ٹائم دین خطر نہ تو اس میں بزایت خود پانست اراد اٹھ ساڑھ اٹھ دون نو تنگ کرو اس تون پروگرام لیکن کی کلام کرب خان صاحب بنت اچت کر بے اختتام ان شاء الله ہر دم سنا جانا گسمیون کار آسو ہر دم سنا سمیان کار آسو زیوگس تیسیم آسن سوی اعتبار آسو ہر دم سنا سجدن بماسا منکر انکار ما قیام سجدن بماسا منکر انکار ما قیام انکار ما قیام دل یام سجید کری ہے دل یام سجید کری ہے زلیخا لچبد فدا جناب لچبد فدا جناب گرد ما شمار آنسو ہر دم سنا مزلز و نکیر مزلز و نکیر تریون شیل یمتمیون مزلز و نکیر مطمئن تریو شنگل یہ مطمئن تھکمو چپرے
حكمت شبري بري قلدا قدار أصور هردم سنا هردم سنا مشتاق نير زودي مشتاق نير زودي مضيا قريب تروزي مضيا قريب تروزي أتجاني قريب مزقوس أتجاني قريب مزقوس نوني مزار أصول أتجاني قريب مزقوس نوني مزار أصول هردان قسمون كار آسون هردم سنا جانان هردم سنا ردیگارا کرسون جمع قسم قبول لون ها شهب دار پیغمبر لون ها شهب دار پیغمبر سن ایک نا شبدار پیغمبر سن ایک نا شبدار پیغمبر خست حال پاما لل کر نظر خست پرد کرتے پرد دار پیغمبروں پرد کرتے جان جان پیغمبروں نور ہو آن شب دار پیغمبرو سون ایک نا شہب دار پیغمبرو وار وچ تب خار چلی ہے میں دل رو رو یہ گلاب نازنین پیغمبرو سون ایک نا شہب دار پیغمبرو سون ایک نا شعب دار پیغمبرو وات کرم دیر
بلهم وعد كرم الدين بدل دم سين بلهم قم مياكاس دم قم خار پیغمبرو قم مياكاس فرما برداري جناب محمد تميكر قرآن البيان لقد كان لكم في رسول الله أسوة حسنة قرآن ونر تهرتو تريك جناب محمد كاميابي تيري قدم چومگي تميون علام اقبال كي محمد سے كي محمد سے وفاتون تو هم تيرے ہیں یہ جہاں قلم تیرے اللہ نا نوجوانو یل دامان مصطفی ردک یل دامان نبی ردک یل دامان پیغمبر علیہ السلام ردک رب چیدہ پر کامیابی تراو جانن قدمن تل گئے مگر وجہ دلیل کیا گئی اس کیا اس گئی ظلم زیاد نا نوجوانو وجہ یہی ہے استرو دامان مصطفی استرو طریق مصطفی استرو نبی پاک نون طریق وائی اس اگر نبی پاک نون طریق رڑ مداشو اسما کا چاو زلی قرآن انور من يطيع الرسول فقد اتى الله ين نبي پاک نے اطاعت کر تمی کر اطاعت ذات پاک حضرت مومنو جوانو قرآن فرماون دبن يا ايها الذين امنوا لا تلهكم اموالكم ولا اولادكم عن ذكر الله دبن اي لوگو اي ايمان انوالو يتو تي پنن مال يتو تي پنن اولاد يتو تي پنن مال پنن اولاد ذكر نش غافل کرنو نماز نش غافل کرنو يم غافل گئی يم ذكر نش رکے تمن ون قرآن اولئك هم الخاسرون تمن لوگ چگاٹ اسندر تمن لوگ چ نقصان اسندر تمن لوگ چ بے فائدہ تمن ون قرآن والعصر ان الانسان والعصر ان الانسان لفي خسر الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر قرآن انمون دبن ساري لوگ چ گاٹا سندر سوائے نتیم یمو یمو کلم پر یمو ایمان اور ایمان نتیمو نے کام کر صالح کام کر متقی بنے پرہیزگار بنے تقوا گزار بنے تیمے لوگ چ کامیاب تیمے لوگ چ کامران تو میا نوجوانو کامیابی چ صرف تابع روزن جناب محمد تمی ون علمدارن پر پر لگزی ہے تس پیغمبرس یس نس دورس رحمت چجری گولی الحق لگی گولی الحق لگی روز محشرس تسکن و میروار آسو سری علم دورن ور آشق سوئی گو یس عشق نار دجے آشق سوئی گو یس عشق نار دجے
زن زن برزلس پنن ایپان مگر اشکن دود یس اشکن دود یس ونج سجے سوی ادواتی لا مقام میانو جوانو میانو دوستو صدا میرے رسول سے کرلو دعوا میرے پیغمبر علیہ الصلات والسلام سے جڑ جاؤ حضور سے جڑ جاؤ نبی سے جڑ جاؤ قدم تیرے کامیابی تیری قدموں تلے ہو جائے گی مگر شراب کو چھٹی کرو بے حیائی کو چھٹی کرو کیونکہ بے حیائی کو چھٹی کرنے والا مصطفیٰ ہمارا آیا ہم اس نبی کے دیوانے ہیں جس نے کبھی شراب کو ہاتھ نہیں لگایا ہم اس نبی کے مطیع ہیں جس نے کبھی نماز کو چھوڑا نہیں ہے ہم اس نبی کے داغدار ہیں جس نے کبھی بے حیائی کی طرف دیکھا بھی نہیں ہے میانو وقت کو دوستو جوانو عزیزو رفیقو کریو سودا جناب محمد یلی نبی پاک انہیں بنیو یلی حضور انہیں بنیو دل بنیو صدیق اکبر انہیں پڑھ پروان اللہ صدیق اکبر رضی اللہ عنہ کرن بیان دبن میں دب نبی پاک علیہ السلام نبی پاک علیہ السلام دنما ابو باکر کام قسم ناس نن امام نہ روز نہ زکات نہ حج صدیق تیر کیا کر حق نہر نظر الی وجہک یا رسول اللہ اے میرے نبی اگر نہ نماز آسے اگر نہ روز آسے اگر نہ حج آسے صدیق سے کیا کر ہے تو نہ تھل تھل وچھا چون سرویس بس یہ بات نایام جنت رویس صدیق کرن تمام مین علم دارن دب لالچ کد ڈنگر زانے پوش کیا زانے سوچ پیٹوار شمہچ قدر پوپور زانے مچ کیا زانے دبن امی شمہچ قدر ہا زانے حضرت سیدنا صدیق اکبر یوز دشن تیون خوبر تیون پروٹ تیون صدیق تو کر کیا رہا ہے آقا میں تمہاری حفاظت کے لئے نہیں بلکہ یہ کہنا چاہتا ہے صدیق اگر پہلا تیر آئے وہ مصطفیٰ کو نہیں نبی کے دیوانے کو آئے یہ محبت ہونی چاہیے یہ محبت ہونی چاہیے اور یہ دعویٰ کرنے والے یہ دعویٰ کرن اجنبی پاکن ہند مدعی اجنبی پاکن ہند دیوان وہ کان کھول کے سن لے حضورو فرمو یہ دعویٰ کر بچوس داغداری جناب محمد پترود ریج رات شیط صبح گئی پھجر آواز تو مشیط آونا